کراچی ءَ تیز رفتار ڈمپر ءَ یک دگہ موٹر سائیکل لپاشتہ، آئی ءِ نتیجگ ءَ سئے ورناہاں بیران بوتگاں۔ اے ویل کورنگی ابراہیم حیدری ءَ پیش اتکا۔ ویل ءَ پد ویل ءِ جاہ ءَ موجود شہری برانز گپتگاں و آہاناں ڈمپر سوتکا، جبکہ ڈمپر ءِ ڈرائیور فرار بوتا۔ بیران بوتگیں مردم جناح اسپتال منتقل کنگ بوتگاں۔ ویل ءِ حال رسگی سرا پولیس ءِ مزنیں کچ ویل ءِ جاہ ءَ سر بوتا و ڈرائیور ءِ شوہاز برجاہی۔ ویل ءِ جاہ ءَ موجود شہری ءِ ردا ڈمپر تیز رفتاراں گوں رانگ سائیڈ روگا بوتا۔ ڈرائیور ءِ لاپرواہی ءِ سببا دردناک ویل پیش اتکا۔ شہر ءِ جتائیں دمگا ڈمپرز ءِ تیز رفتاری و بے احتیاطی ءِ سببا ویل ءِ گیشی بوہانی۔ کراچی ءَ ڈمپرز ڈرائیورز حکومتی اقدامات و گوشگ ءَ درانداز کنان ءَ شہر ءِ دگ ءَ تیز رفتاری ءَ چہ گاڑی ہلینگ ءَ آں۔ اے وڑیں افسوسناک ویل شہر ءَ ٹریفک ءِ نظام ءَ بے بسی و ڈمپرز ءِ غیر ذمہ دارانہ رویہ ءَ پدر کناں۔ حکومتی فرمان ءِ باوجود شپ و روچ ڈمپرز روگ آہگ ءَ آں۔ زانگ بہ بی، ایشی ءَ چہ پیسر 6 فروری ءَ ہم ڈمپرز ڈرائیور ءِ غفلت ءِ سببا پنچ مردم بیران بوتگاں۔ وش نیوز، کراچی۔